أعزائي المشاهدين، السلام عليكم ورحمة الله وبركاته. راح نشتري بيض من هاي المرة العربية دنماركية، بس يعني قروية. هذا دجاجها. Der er ingen forskel på dyr og mennesker. De mobber en. Ja. Der kan være noget så ondt. De hedder Isavoren, de brune. Isavoren og sort. Og de sorte hedder skovhøns. Skovhøns, okay. Og han er en Isavoren også. Ja. Også han? Han er en Isavoren, selvom han er hvid. Okay. Hvor gammel er det? De er fra... De er fra sidste år. De er et år. Og jo, de er fra april sidste år. Så de er halvandet år. April, ja. Juan, sene april, yani, sene almadi, عمر هن يعني. Og jeg får, jeg får mellem 24 og 26 æg om dagen. بتقول يوميا اخذ 25 26 بيضه. اخوان شوفوا التفاحه هاي الاشجار. شوف. شوف شلون مخليت لهن الماي. هاي نوعيتين، الاحمر مدري ايش سمته، وهذاك دزاز الغابة الاسود يسمونه. وانا عندهم مساحة شاسعة، عندهم مساحة مو طبيعية، الدجاج كله يرعى هنا ومسيجينها سياج كامل، يعني روعة، يعني المكان في الأحلام ولا بالأحلام والله العظيم. شوف شلون، والدجاج كله هناك يطوب جوا ويجي هنا بهاي المحمية مالته، بس هو حر الدجاج، يعني ما حد له علاقة لي، يطلع ويجي بس بالسياج. شوف التفاح هذا شلون أحمر، ناخذ له وحدة. هذا الديك مخلينا للزينة، يعني لا يستر ولا يدفي، شي يكفي. ومانجا ستيكا دو ها هن هن يا ها اودا تشيلي اودا تشيلي دايما هن يا يا فيلدو فيديو فيلدو ايجا فيديو تداي اوكي يا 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 اسبوع هنا سياقة 5000 نو. قلت لها تريدين تطلعين بالفيديو؟ قالت لا. اخوان شوف المكان اللي ينامن به. شوف. هنا شلون ينامن هنا. وهاي كلها على الطاقة الشمسية، وهذا الباب ينفتح وينسد على الطاقة الشمسية، بس تغيب الشمس، يعني الدجاجات قبل تغيب الشمس هنا يطبون، وهذا ينسد من كيفه، والبيض من نات بيض الدجاجة هسه لمتهن، هنا تسرسح هنا البيضة هنا تجي، هسه لمت البيض هذه اياه، وراح اشتري من عندها 10 بيضات بخمسة وعشرين كرون، شلون؟ ناخذ البيضات الكبار والنظيفات. بس تقول له هذا البيض بس للاكل، يعني لين ديك واحد. اوكي. تقول البيض هذا طازج واليوم من بيضاته. يا لقى هي. يا ده 10 و 20. دي فدي لاوى رينسكاب. يا. Hver dag skriver jeg ned, hvor mange æg de har lagt. Det er fint. Okay? Ja.
Og hvor mange jeg sælger. Ja. Og hvor mange jeg selv tager. Okay. Så hver måned laver vi så regnskab. Ja. Og kan se, hvor mange æg, der er lavet. Ikke? De her tager vi med ned. Ja. Nej, lad dem stå. Jeg kommer op lidt senere. Er det gået billigt om? Du kan få dem her med. Ja. Er det gået billigt om? Og så gælder jeg en bedre til det jeg har gjort. وقالت لي ذن البيضات تريتين تدفع تري تاخذين ببلاش انا راح ادفع لها 25 كرونه ما يسوون. وانا جيت عليها بالبدايه بدي اسالها لان دجاجتي ام سالم مريضه بها ربو. هادو ميديسين انت من هنا؟ لا يا خايك ميديسين يا ولد كثير انا ياكي يا ميديسين. انت بس تو ما جالس بيشي. يا يا. يا من يا تروي ايكي. Hvor længe har din, hvor længe har hønen haft det sådan? Hvor lang tid? Ja, jeg købte det i en nat, vi købte det. Om morgenen, jeg finder det. Så det var dagen efter, efter vi købte. Hvor mange dage, vi køber? Er det cirka 2 uger? 14 dage? Ja, cirka 15 dage. Er det blevet værre? Det tror jeg ikke. Nej, det hvad siger du? Er det blevet slemmere, mere slemt? Er det blevet mere syg? Ja, hun har... Hun spiser, hun rask. Men hun har problemer ligesom astma. Ja, det kan jeg godt forstå. Ja, ja. Og hun maler slank. Ja, men hun spiser. Ja, hun spiser. Ja. Og drikker vand. Ja. Ja. Men her, problemer her. Ja, ja, men de kan godt en få nat. Det. Ja. Og det kan gå væk. Men Asul, det døde af en knogle. اخوان قلت له على علاج للدجاجة مالتي تقول له انا لا اعطي علاج ودجاجات كل شيء ما بيه لا مريضات ولا شيء قضيت عمره اركض ورا العلاجات حتى من كنت بالعراق طيور مريضة اركض ورا العلاجات. شوف هاي مسوين هنا ملعب خاص ببيتهم. هم هنا مره حجي وحجية عايشين. بس هم ولدهم طالعين يعني متزوجين ولدهم شباب. اخوان نسيت روحي قمت انا اقرط بالتفاحه راح اذبها. شوف هذا لوبيا ما شنو باقي له شوف هذا الكراث مالتهم يا اليس كاباو شوف الدجاجة. دي لسم كوبرا. كوبرا. Men se, de kommer ikke her ind i urtehaven. Nej. Jeg er mærke til, at de har fundet ud af. Sjov at jarte det for. Det er du kommer, det der også. De skovhøns. Ja, de sover på æg, eller æg? Ligesom nej, de sover ikke på æg. Okay. For jeg fjerner æggene. Ja. Har det dejaz mig nam albjad? Mig er qed albjad. La hade, wa la hade. نعم بيض بيض ايك يا اخوان شوف هذا الكراث هذا بس فقط للبيض يمكن بالعراق انا يعني شايفه يسمونه الهجين ما اعرف شو اسمه فهنا يسمونه دجاج الغابه هذا الاسود وذاك ما ادري ايش سمته المصلحه الاحمر اللي عندنا الدواجن ما ادري ايش سمته هسه وهذا الكراث خمس مرات مش قد شلبت دبقت بالكراث والله العظيم اذا شلبت لبسالفة بعد شلبت شوف شلون هذا بس للبيض ذاك شوف التفاح الاشجار محملة مخيمة تخيم هسه راح ادورك اخوان شوف هاي هنا الاذرة عرانيص أرانيس وهذا الكرفس شوف الكرفس هم عملاق مالتهم
وهذا ها شو اسمه الشوانذر. اخوان شوف هذا اليقطين، هذا اليقطين وهذا اليقطين، شوفوا هاي اليقطينة طرع. Så derfor har vi ikke haft angreb af de der dræbersnegle, der har lavet nogen, men altså slet ikke. Jeg har været på jagt et par gange nede på mit min have der. Hvordan har det bakdones? Hvad er det her? Det hedder beder. Beder. Det er ligesom espinaca. Okay. سبينات. يا سبينات يا. تقول هذا من عائلة الاسبيناغ. فهلا دي بليكا؟ هذا بيضة. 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 مو يعتقد السلج هذا اللي عندنا، هي تقول من عائلة الاسبيناغ بس يمكن سلج، بس ايه هو سلج بس غير شكل يختلف من الاخضر اللي عندنا، هذا لونه مثل الحمار بي، حتى هذا سلج اخضر مال دولمة. يا الله ما اعرف اسوي دولمة، اخذت لي منهم علاقة. شوف هذا بقدونس، بالعراق يسمونه معدنوس. هاي نوعين، هذا العربي وذاك الدنماركي، بس نهن نفس الطعم. راح اقول حطيني من هذا. والدجاج وراني يمشي. تقول هذا الديتش الابيض من سلاله ذني، هذا الديتش وهاي الحمراء نفس السلاله، بس ذاك دجاج الغابه سلاله اخرى. هذا يشبه لون البراهمه بس مو براهمه. شوف التفاح. قلت له عندك دجاجات للبيع؟ قالت لا ما تبي. شوف هذيك الناب ماله دبل. ليش؟ او السلق لونه احمر بس ذاك الثاني اخضر. والدجاج ياكله. بدونس فودم. يا افغان سبيس فودم. يا تامل تمين هوس. شوف طلبت من عتها. انا توصل نطلب، هو طلب السلج. توصل فا دوتا يمن دي كمان بو ليسم سبينات رسول دي اكسبيرت دي انلاو دي سبينات دي مانجل مانجل فيتامين. يا يقول هذا من عائلته يا رسول تاكي رسول مش كده بس فور ديك تريد بتري. انسكول انسكول انسكول. يا دي ده ار بوتر سكواش. طتني ذني. وتوسن يقول ذاك عائلة الاسبيناغ وانا مثل باباي راح اصير عنده عضلات. تي سيلري؟ تي سيلري؟ تي رود سيلري. يا كان ليو امين هي ولا اسم ادم. Du må komme herud en dag når vi arbejder, så skal vi fortælle dig det. Har du have der hvor han bor? Ja, jeg har stor have. Ja, men du kan ikke lave noget nu. Men til foråret.
Det er alle sammen græsplæne lige. Okay. Ja. Til foråret, så skal jeg vise dig, hvordan så kan jeg... Jeg venter til næste år, ja, eller? Ja, du bliver nødt til at vente, fordi nu alting er ved at dø nu. Okay. Man kan ikke lave noget nu her. Ja, du går الان وقت الخريف ما تقدر ما تقدر تزرع هاي الشغلات لان خريف انتظر وزرع. قلت لها تزرع مثل هذا انا. فهو دي ما اسم هذا؟ بلمة. بلمة كول. يا كول يا نخل نخلة. يا كول دي دي سبيسة دي؟ Du kan tro det smager godt. Nej, jeg har spørgsmål, ja. Malfuf nakhle. Jamen, det er ikke malfuf. Nej, du har maling på øret. Ja. Og de sort sort død. Ja, du må ikke måske sygdom skal du tage. Ja, du må ikke røre ved den. Altså. Måske har han smidt af høns. Ja. Du skal ikke røre ved den, den er syg. Den er, det er en død en. Ja. I virkeligheden burde man, man skal male det til et eller andet sted. Ja, ja. Og det er nummer to, jeg har set. Nå. Og jeg skulle ikke røre ved den. Nej, nej. شوف اخوان قلت لكم اكو فيديو قلت لكم عندهم مرض بالطيور بالشحرور وهذا طير الشحرور ميت يقول هذا ثاني واحد قلت له غير شمرينه لا يعد الدجاج تقول لي لا تلمسه بيهن شلون فلاونزا الطيور او من يعني فد شيء مرض بهذا الطير بكل الدنمارك كل مره طلع بجزيره يولند هسه هنا شيلن يقول هذا بلمكول يعني شجره الملفوف تقول لي نوكل اذا تحب اكل من عنده وراح اكرر شوف هذا الكراث شوف الكراث مالتهم وهذا مشيب كان عمامه صاير هذا ما ادري شنو شوف انا ايش سويت يا فيغان ليت فودم يا سبيس هذا دي ليس الظهر دي يتخل دي روكولا دي يا ما ليس كده خوان هذا الجرجير احنا نسميه يا كان دوقي مايلت الى ايك الى فابوت كون دي يا يا دي يا اسمي بغاد Det er rucola. Du har smaling i håret og sådan. Du kan få sådan lidt her. Vil du have lidt? Jeg vil gerne spise i min hus. Nej, skal du ikke tage dem alle? Værsgo, den skal du klippe kun ja, pikken? Men nu tager det. Skidt pyt med det. Ja, fordi de kommer igen. Ja, det gør de faktisk. Ja, tak. Nå. Ja. Og der er så salat der, og så er der... gulerødder. Der er også persille der. Yeah. Ja. Så, når det bliver forår, Rasul, ja, de så kommer du herud, yeah. Så skal vi fortælle dig, hvordan du skal gøre. Ja, yeah, tak. Ja. Og så kan du nemlig forså i vindueskarmen. Frøene kan du sætte til spiring. Yeah. Det er sådan, gør jeg. Yeah. Yeah. Ja, sådan gør vi her. Sådan har jeg også gjort nogle gange. Og nu er jeg ved at høste de her bønner. Yeah. Skal vi, altså, det er også bare kommet. Hvad er det? Det her er basilikum. Ah. Det kan du også godt. Det smager godt. Ja, det smager godt. Juan, nævst ta'am al-rihan. Bæs i nævst al-rihan, bæs du hende gammel. Vi fandt det Det havde jeg også okrumsvalmuer. De var vanvittigt smukke. Ja. Simpelthen smukke. Ja. Altså nu er altså ikke en jeg ved at bo i. ما ادري شو مسوين شو زارعين هاي الحج والحجية ما شاء الله هذا جزر هسه شفت هنا هاي جزر اخوان وين وصل الفيديو الى هنا انهي حلقتي الى هذا اليوم الى هنا انهي حلقة اخوان هذا اليوم انتظروني في حلقة اخرى ان شاء الله طبعا الحلقة
Ja, tak. Jeg skal betale mobile bag. Ja. Juan, خلنا أتفعلها. يا تاك. راح أقطع بعد التصوير حتى أدفع فلوس البياضات من الموبايل. وإلى هنا هي حلقة لهذا اليوم. طبعا ما كنت مخطط أنا أصور فيديو ماشين، بس ما شفت الفيديو حلو قلت ما أحرمكم من عنده. شاركونا اللحظات. في أمان الله أخوان. السلام.